Alors 3 2 عندي شوشه خارجه منا 1. اهلا بكم الشبيبه والشبيبات مع زيري وصحابه بودكاست تاع زيري وين يجيب صحابه والعباد اللي يعجبوه في انستغرام. ميرسي بوكو. هذا صاحبي راح يولي صاحبي خلاص سي بون خلينا صحاب. صح دوك تو تشيت. معايا وسيم الرحماني باسيوني دو جيتار étudiant En informatique. ما حبيتش نقول انفورماتيك باسكو سي با فريمون لو سوجي. C'est pas le sujet, ouais. راح ندخلوا فيها دوك من بعد شويه في لو بودكاست. Si, c'est informatique. C'est de l'informatique. يعني développement تاع Yes, computer science. Yes. Informatique en français, computer science en on the anglais. broad side. It's pretty broad بصح كيفاش حبيت تهضر مع الناس هكا. على كل حال معنا وسيم يعرف البيسك. ماشي باش نعاود لكم لا ليسونس تاع مايكروسوفت اكسل بصح. على كل شيء رماركيت مقبله دارها لي نازم تاع انا ان بروبليم في تريسيتي قال لك ديريكت جوستومون جافي كومبري تما شغل I was like I've been there bro. شايف نو شوي عندي قريت ماشي الكتريسيتي قريت الكترونيك انجينيور اون الكترونيك سي محمد ما تقوليش خدم الكتريسيتي جوستومون اي بان نعطيك اون هيستور. واحد خطره قال لي هضر معايا في فيسبوك قال لي واسيم ياك انت انفورماتيسيان قلت له قال لي يرحم بابك قال لي عندي اس اس دي ريفيرونس تاعو جي 300 je sais pas X قال لي اسكو يمشي مع لا كارت مير جي جو سي با كوا هكا عطاني اون ريفيرونس تاعها. قلت له اوكين ايدي. قال لي انت ماشي قريت اركيتكتور دي زورديناتور. قلت له عباك باللي قرينا على ان بروسيسور كيفاش يمشي ان بروسيسور تاع 1970 هاك شايف. قلت له سي با تما تقول له جوجل از يور فريند ماشي وسيم اكزاكتومون جوجل aurait pu vraiment et ben جوجليتها وقلت له فين قلت له هاي ليك سي سكو فينا دابيتود كيخصيوني عفسه زعما شغل حاسين باللي نعرفها اي جوجل اتخو جوجل سي فري كو حنا جينيرالمون نعرفوا جوجلي وخير من تعرف با كيش كانوا يديروا الناس قبل جوجل قبل الانترنت اون جينيرال ما كانوش يديروا سيتي دور سيتي دور مي كانت حلوه جيماجين بصح they weren't taking it for granted. داك شايف كانت شغل اذا ما تعرفش خلاص حوس على واحد يعرف. so Google is kind of stealing jobs. داك شايف ايماجين وكان زعما انت تقول لهم يبان خلاص بون انا زعما باسكو نعرف روحي دونك زعما انفورماتيك نقول لهم انا شوي انا انفورماتيسيان نعاود لي ليسونس تاع اكسل داك شايف ونقول لهم خلصوني ونعاود لكم لي ليسونس. most people who are smart ما يروحوش يخلصوني يروحوا يشوفوا في جوجل tu vois يروحوا بصح لو تروك دو toute manière c'est pas mon job donc ça n'a rien à voir avec ce que je fais. باش نعاودوا نقولوا الاخر لو سوجي اللي كنت حاب نحكي عليه لا جيتار باسكو حبيبنا جيتاري الجيتار غايه. انا باغ اكزومبل لا لوتري انت سميتها لوتري انا جيتار تكري هذيك تعلمتها في جوجل. Ah bon? Non, c'est Google et YouTube. Déjà, la plupart des gens تعلموها تما généralement. C'est ça. Et je me suis retrouvé à être payé pour faire des trucs assez simples à faire. Voilà. Bon, ça prend شوية كسر ou شوية matériel, mais t'es payé pour avoir pris le risque تاع. C'est ça. Tu démontes une guitare. C'est ça. La première fois que tu as frété une guitare, c'est un risque. Ouais. Tu as fait par fret. Tu casses la table. Et pas même on a trouvé la guitare sur Google. تاني trop تعلم la guitare sur Google. J'ai même pas YouTube sur Google. How to play guitar. كنت تشوف هذاك اللي تاع مارتي. شكون؟ هذاك مارتي شوارتز. Juste مارتي شوارتز. أنا ما شفتوش بزاف. أنا شوف je vais être honnête avec toi. C'est pas pour زعما نبان arrogant ولا. Mais ما نشوفش les tutoriels كاع ما نشوفش parce que نعجز. En fait c'est un défaut. كان زعما جيت نشوف كان لو نيفو تاعي يكون بعيد على واش راهو دوكا. ما نشوفش parfois عندي j'ai des défauts في les trucs fondamentaux في le jeu تاعي على جال هاد العفسه ما نشوفش les tutoriels ما نشوفش how to do it. I want to do it myself باسكو نعجز نبقى نشوف واحد يهضر بوندون نص ساعه قبل ما يدخل لا فيديو tu vois قبل ما يدخل لو تروك اللي راح يوريه. كاين عباد ما يهضروش كاين عباد يراو هذيك sont rares crois-moi ils sont rares والله ils sont rares. je sais pas انا تات دوبي ملي بديت نلعب مع جوجولاتور وليت ما نشوفش لي توتوريال تاعي كيف تعلمت مع رمزي باغ اكزومبل كيفاش نلعبوا مورسو يقول لي هاك شوف فوالا اكزاكتومون انا تعلم ديفلوبي لوغاي تاعك دوكو فوالا نو c'était pas une mauvaise idée en fait jusqu'à maintenant كي زعما نحب نتعلم un titre solfège ou l'oreille ouais très très important باش تعلم تلعب مع الغاشي مع عباد. bon انا خاطيني solfège par solfège tu veux dire genre la théo la lecture برك اوكي la lecture انا I know how to read لا تيوري مليحه ثاني كان زعما تعرف ابوبري بلوغاي تاعك ونامي دورو تقدر تديس. انا دخلت في
لا تيوري افون ما كنت خاطيني تقول لي دوريان سي كوا خلاص قبل نشوفوا وين راك هاد الدور دوكا كيفاش بديت كيفاش ديكوفريت وعلاش لا غيتار وعلاش ماشي لا باس tout simplement je pense que la plupart des gens يبداو هكا c'est pas vraiment هذيك تاع نحب جيتار ماشي something else en fait كنت في سي ام جات لي عبده تقرا ماشي ميم با معايا تقرا في نوتر كلاس قالت لي رانا نديرو جيتار اذا حاب تجي معانا في لي روزيي في بلاصه في بليده اذا حاب aucune idée في سي ام ça fait très longtemps ça fait longtemps انا في عمري 24 سنه دونك قالت لي سي دير معنا جيتار قلت لها اوكي با بروبليم رحت درت j'ai fait pendant 2 mois وانا ندير لا جيتار سي فري تعلمت كيفاش نشد لا جيتار لتما مي ابار سا ما تعلمت والو باسكو سيتي با سكو جو فولي فير تلعبوا الكلاسيك exactement et c'était pas ce que je voulais faire du tout déjà la méthode تاعهم était catastrophique شغل يبداو لنا في السولفاج ما توشيش لا جيتار قاعد يديروا هكا solfège pendant 1 mois tu vois pendant 4 séances on t'a solfège only راك شايف la croche double croche je sais pas quoi وشغل هربوا في des trucs اللي normalement on fait en pratique فيهم قبل ما نبداو نعرفوا بلي existait phase plus avancée tu vois donc j'ai pas aimé تما شغل كنت نروح I have fun وحدي ويبقى يزقع ليا لو بروف تاعي يبقى يقول لي واش راك دير لعبها اللي عطيتها لك لعب اللي عطيتها لك and then I ended up leaving ما تعلمتش فريمون كون شوز تما تعلمت كيفاش نشد لا جيتار وخلينا من ليكول هذه البروميي مورسو اللي تعلمته وحدك شو زعما هذا انا نحمد عليه Green Day 21 Guns راني شافي عليه انت كنتك زي باسكو tu في المومون هذاك تاع وي I was an emo kid دونك نسمع Guns N' Roses ماهيش بعيد عليك انا باسكو بديت ابري بالجرانج هو ستيل الايمو اللي قبل الايمو exactement بديت بالجرانج مع اليس ان تشينز نيرفانا وتمسخيرات هذه فوالا انا ما نحبش نيرفانا ما نكذبش عليك من حقك ما نحبهمش من حقك خو ما نحبش كورت كوبين سي فري اون سي بلي شباب وكاع بصح ما I just couldn't click with him ميم خويا ما بزاف يحبوش عباد ما يطيحوا لك لهنا على بالي جو سي I'm sorry that's my bad I guess بصح vraiment I don't get the appeal to be honest with you I don't want to get سي ان into ايتا it ديسبري والله سي ان ايتا ديسبري شغل كيما جرين داي شغل كاين بزاف ديك ما نعرف لي الديفو تاع جرين داي كيما دوك ما نقدرش نسمعهم tu vois بصح even as a kid ما نقدرش نسمع نيرفانا I felt like he had a bad voice and the melody he was choosing ما كانتش فريمون حاجة appealing tu vois حاجة that made me feel something كنت عارف بلي he was trying to do it بس I felt like someone who didn't know how to sing was singing يا خو بلان دو برودكتور قادرين يكونوا ما ماشي كاع معاك في الخيط c'est pas grave باسكو عندهم une complexité musicale عندهم شغل il y a un truc bon je vais être honnête avec toi ان جروب ما تحبوش مش راح تسمعوا بزاف سي با كوم سي كو سمعت كاع لي تيتر الديسكوغرافي تاعهم وقلت here is my reports of the راك شايف نو ما سمعت كلكو تيتر ما عجبونيش وكان شغل تنحي هذيك you put it aside لو فات كو ما تحبهمش ما تحبش تسمعهم تروح تحكم بالك ان مورسو تي تاناليزي ولا مام تحكم من فيديو تاع واحد يكريتيكه برودكتور اللي شغل خادم وسامع وكذا tu trouveras بلي كاين عفايس ملاح فيهم كيما جرين داي تاني تاع سيغمون بون شوي داكور ماشي زعما اوت في كلش فوالا اكزاكتومون ومام على الاكستريم ما زعما دي مورسو تاع راي تاع دوكا كاين عفايس ملاح فيهم كاين دي بالي وي جو سي راهم يسبوا فيه malgré que la plupart c'est de la merde mais كاين des trucs tirés du terroir تاعنا كاين des trucs tirés من la musique électronique من la trance من كداك شايف لعبت شويه راي هذاك تاع دوكا صح yes واش لعبت because believe it or not I am a professional guitar player so professional means you're getting paid to do something et moi je le dis toujours être professionnel ça veut pas dire تكون ملاح exactement ça veut dire يخلصوك كاين بزاف professionnel اللي ماشي ملاح داكور دونك يس شغل داك ايميسيون لعب فيها شغل ريبرتوار راي ريبرتوار غير راي احكي لنا هذاك الراي هذاك شكون كامل راك شايف ما نعرف حتى واحد للتم en fait ما نعرف حتى تيتر رحت للتم j'ai tout appris sur place et c'était un peu catastrophique mais bon لعبت الراي نقدر نقول بلي لعبت انا نعرف دو تري بون ميوزيسيان الجيريان لعبوا الراي sur scène و c'est magnifique à écouter. Ouais. Non, absolument. C'est magnifique à écouter, sur toutes les parties basse guitare. Qu'il y a des parties basse guitare où ils jouent en même temps. Ouais. Le terme. Unisson, à l'unisson. Ils jouent à l'unisson. Ouais, c'est groovy معاهم. Non, c'est clair. Parce qu'ils font, they do arrangements.
Oui, oui, to oui. those tracks. C'est clair, c'est ماشي clair. ديريكت هكا. ماشي لو سي دي اللي راح تسمعوا اللي راح Mon تلعب. problème c'est مع les CD هذوك. La version studio, les versions studio donc les titres vraiment c'est les traîner c'est qu'il a aucun talent, tu vois. Lyrics are trash, his voice is trash, everything himself as a person, not gonna say he's trash بس شغل vraiment تصيبوا باللي شغل ما تلاقاش به انت ما تقدرش تريح معاه. Exactement. شايف ويبدا يغني يدير هذاك اوتو تون which makes it appealing to عباد اللي يحبوا اوتو تون because it has a certain Bien sûr, bien sûr. voice. Plein de rappeurs, de chanteurs pop à Exactement. l'étranger utilisaient l'autotune. Déjà le rap justement تاع فرنسا دوك ولا يبان رائع راك شايف على جال الاوتوتون اللي يستعمل. Parce que فرنسا كاع جزائريين خو كاع نحبوا الراي. Exactement. Bon, mais bon. If you don't care about talent, if you don't care about, I know, I'm literally being honest. خاوتي دراما في الراي. Bon, c'est la vérité. Ah, c'est clair. C'est la vérité. انا la plupart des gens اللي نخدم معاهم régulièrement في guitar monk هذيك وين كنت نسقم لي guitare et les basses, c'est des gens اللي يخدموا خدامين في لا ميوزيك يخدموا في الراي. ما يقول لك العشيه احنا نورجستري سقمها لي دوكا غدوه عندي تورني تاع شهر مع فلان نسقمها لي دوكا و سي لي جون كي باي. Voilà. Mais c'est difficile pour moi de faire ça. انا نخدم la motivation تاعي تجي من la passion, tu vois, directement. ما كاينش عفسه واحده اخرى تدخل في الوسط. Parfois c'est difficile pour moi نبدا نقول يا الدراهم c'est important l'argent, tu vois. Donc باش نقدر ندير عفسه اللي vraiment ما نحبهاش and for a long time c'est pas évident pour moi. C'est clair, فهمتك. I have to be sorry parce qu'on a trois langues en même temps. تيري برك الجيري خو. كاين بزاف فيما كريتيك كي درت بودكاست مع امين الرحماني خويا. لو فامو وي. وي. بوتي بلوك سامباتيك امين الرحماني خوه عنده بودكاست سايكل بودكاست نرميوه في الديسكريبسيون اللي سامبا وعنده بودكاست معاه وين لعبت جيتار شويه. لعبت يس درنا تريك تيري برك مي بون. كشنا نديروا احنا ثاني. المهم ان شاء الله brought to you by brought to you by سوسول. حقا رانا في سوسول ما تنساوش خليها لكم في الديسكريبسيون. سي ان ستوديو دو ريبيتيسيون تري سيريو ما تضحكش. سي ان ستوديو دو ريبيت تري سيريو اللي تقدروا تجوا تريبيتيو فيه. عندهم ميم تريسيتي. عندهم تيليسيتي. المهم اوكي ان شاء الله ما يجوا يجي عباك ما سكرك. بريف قلت لك باردون كنت نهضر على عفسه كنت نهضر على كنت تحكي على لا باسيون. فوالا قلت لك باللي شغل I'm driven by passion donc I think I just finished that I think شغل vraiment I finished that قطعتني هكذاك باطل. I'm sorry my bad حسب لي ما كملتش. معليش نكملوا. premier truc اللي تعلمته c'était Green Day. بعد l'évolution تاعك c'était quoi؟ كيفاش كانوا les influences تاعك كيفاش تبدلوا؟ It was one influence and it was Slash. Yes, it was Guns N' Roses for a long time. لي فون تاعك. ما كاش ما جبتهاش جبت لا بيفيليون. مي قلت لك فريمون depuis le début انا شغل نسمع باسكو علاش لعبت لو جو جيتار هيرو 3 ولعبته في بي سي ما كاش لي جيتار هذوك ان توكا اذا كاين ما كنتش عارف وما كنتش نشريهم. نلعب بكلافيي وكيفاش ما تقوليش كنت قالبو تلعب. كنت قالبو only works with left-handed player باسكو شوي غوشي راك شايف. and it only worked with me. امين خويا ما كانش يقدر يديرها. il adorait le jeu mais ما يقدرش. il a essayé de le faire يخرجوا له هذوك F1 keys F1 F2 F3 which cannot be bound to a function. تقدر غير C X donc كنت قادر نديرها. c'était super fun and I was so inspired by Guns N' Roses par exemple. قلت لي your left hand بصح كومون سا كومونسي وعلاش؟ I was always left-handed. انا في الكتيبه شوف دوكا وليت امبي ديكستر في الكتيبه. بون ماشي في الكتيبه سي بون وليت ما نقدرش نكتب بلا غوش باسكو علموني انا هذيك لا كولتور تاع لا غوش ماشي مليحه. لا غوش ماشي مليحه which is tribal which is medieval. مي بون تعلمت شغل قالوا لي ما تاكلش بلا غوش ما كذا يا خو ميم لي غوش عندهم اسبيرونس دو في حابطه بارابور لي droitiers. T'as bien fait de c'est vrai بصح je suis toujours gaucher in essence donc رانيش عارف. قلت لك فوالا دونك ما مير قاعده تقول لي ما تاكلش بلا droite تاكل بلا غوش واش راك دير جو سي با كوا. خلاص عليا نكتب بلا غوش في نكتب بلا droite. C'était le contraire. قلت لك وليت نكتب بلا droite j'étais gaucher وليت نكتب بلا droite. مي لا جيتار كيفاش رفتها بلا غوش؟ en fait كي كنت صغير بزاف صغير j'avais كاش 6 ans هكاك. ma tante avait une guitare كانت عندها بون مرت خالي ماشي ما tante كانت عندها une guitare
كانت تخليني نخلط فيها هكا شغل naturellement I held it as a left-handed player شغل when you're a left-handed player you play with this شغل when you're strumming you're strumming with the left hand ماشي the right hand فوالا exactement naturally شديتها هكاك and then كي دخلت هذيك ليكول هذيك لا بروميير ايكول رفدتها as a left-handed player كانت عندهم une guitare نو قلبتها اي لو تروك شغل فريمون ضاقت لي باسكو وكان قال لي باللي اسمع ما كانش بزاف لي جيتار ça va être difficile de trouver une guitare gauchère لو كان ما تعلمتش هكاك ما كملتها شغل I'm cool I'm left handed راك شايف I'm different c'est vraiment difficile de trouver des guitares gauchères électriques surtout c'est ce que j'ai fait انا مع petite sœur parce que ma petite sœur كانت حابه تعلم لا جيتار à un certain moment قالت لي نقلبوا لي فقط لا نو تعلميها droitier يعطيك الصحه دوكا جوستومون انا التيتشر دوكا تقدر تلعب هي لي غوشير كاع واش كاين مي لا جيتار تلعبها بلا droite اي بان that's good that's really good that's a good advice parce que مورا هيدا زعما l'avance في la guitare si ça devient une passion importante c'est chiant c'est chiant باش تسوق ما تصيبش سي امبوسيبل انا دوكا راني نسيي نشري اون جيتار جي با تروفي سي سوبر رار شايف لازم تجيبها من الخارج هذه سي كلير شغل اتس ا جيفن انا عندي واحد صاحبي اسمه هشام الوغ حكيته ما بايش كيفاش قيل خوه كيف مي واش كان يدير ما فيك ما يقدرش يقلب لي كورد كان يحكم لا جيتار تاع خوه ا لونفير ويلعب لي كورد ا لونفير كاين هكا كيما جمال العروسي كيما إيريك جيلز شاوت اوت تو جمال العروسي هيز ا فيري كول بيرسون اروح البودكاست ان شاء الله بربي نو اوفنس نو يجي لي سوبر كول اذا زعما جا الجزائر وكان تسقسي شوي سيغتان كو يجي ان شاء الله دونك فوالا قلت لك فريمون كي تعلم as a I think I finished that matter too let's move on this is why I'm not a podcaster guys سيدي كمل السوجي بعد يجي اسمع مازال ما كملش اسمع مازال ما كملت I think I had a point بس نسيته ماشي I had a point زيادة على هذيك ونسيته باردون مي انا قاطعتك لا I just forgot سي با غراف صح الانفلونس تاعك سيتي سلاش صح علاش سلاش يقول لك يلعب بنتاتونيك برك في حياته شوف انا هذه زيد شويه روح لبول جيلبرت اللي بيان بول حبس حبس لا تاع يلعب بنتاتونيك برك صح على بالي قلتها لك هذاك النهار هضرنا ديجا عليها سي فري I am completely against هذه تاع بنتاتونيك برك It's like dude music is made by إذا عندك 3 نوت تلعب بهم لعب 3 نوت sans compter les octaves إذا عندك غير 3 نوت برك if you're making good music with it you're a great musician صح سي فري سي بيان بلو دور سي واعره بزاف باش تحكم 3 نوت تلعب بهم ماشي بنتاتونيك forcément c'est pas vraiment dur mais on s'en fout en plus les trucs اللي يديرهم les mélodies اللي يخدمهم ماشي غير pentatonic by the way minor too يعطي لها قتله non c'est extraordinaire ce qu'il fait vraiment كاين عنده واحد لي تيتر زاد نوطه واحده زاد نوت non زاد 2 نوت باسكو يكونوا 5 ولا 7 زاد 2 نوت راك تحسب لاتونيك اللي معاوده لتحت لا عندك لاتونيك لا تيرس لا كانت et la 7 وي صح سي فري 7 زاد 6 و4 المهم راك تشوف باللي قلت لك تعلمت لا تيوري I'm proving it right now يعرف لا تيوري دونك قلت لك عليمك تنهضر مازال كاينه بوينت قلت لك فريمون سي تري امبورطون تعرف باللي simplicity is key وكاين بزاف عباد ماشي غير كيما سلاش جو بوناماسا جون ماير يلعبوا غير بنتاتونيك اكثر من سلاش لي بلوز مان كاع اكزاكتومون سلاش تربى في البلوز راك شايف عنده واحد لي تيتر فريمون عنده واحد لي سولو سي اكستراوردينير باسكو تحكي بوكو بلوس سلاش سنيك بيت ماشي سلاش سنيك بيت غانز اند روزن اكزاكتومون دونك قلت لك لو تروك مع سلاش سي كو حبست شغل سمعته بزاف كي كنت صغير كرهت لا ميوزيك تاع غانز روزز سمعت كاع لا ديسكوغرافي تاعها بيسايز لي تروك كيخرج سلاش والجماعه تاعو ما نحبهمش عاود سمعتها a few years later en 2018-2019 عاود قلت نعاود نسمع غانز روزز pour moi شغل خلاص j'ai dépassé هذاك لو تروك كي نسمعها جو this is obvious راك شايف باسكو شغل زعما افونسيت في لو نيفو تاعي اي بان I was like wow هذه دقيقه لا فاز هذه شحال خدات لك زعما وين افونسي اوكي شوف لي 5 premières années تاعي تاع جيتارا عندي واقيلا نورمالمون 10 سنين جيتارا لي 5 premières années تاعي في الجيتارا كاع كانوا موستلي ماشي كاع بيان سور كنت نسمع بزاف في صوت اخرين مي موستلي it was inspired by Guns N' Roses and Slash راك شايف
and then I moved on شغل كي سمعت Guthrie Govan والاخرين شغل اللي تسمع فيوزيون tu vois طلعت غير مع لي شوفو بوكلي تاع دور غير معاهم دونك قلت لك سمعت Guthrie Govan اللي تروك اللي جو ما كانش غير Guthrie Govan exactement vraiment شغل I was like I have to play fusion. This is the kind of thing I want to do. Besides just rock. Donc قعدت غير fusion ماشي غير fusion سمعت بزاف كيما جيسون بيكر تاع نيو كلاسيكال ميتال سمعت بزاف مالمستين ضربت دار عنده ثاني yes بصح شغل he's not the biggest inspiration. He's not the biggest inspiration على بالي مي سيفاكس الاكتور بودكاست ما حش نجي نحلك نكمل معاه قبل عباك بلي سمعت لا سونات I think maybe you should سمعت حفصه حرونه سيفاكس زيد صبر شويه حنكملوا ما بقاش بزاف واقع ما زال شويه داكور اوكي ما زال شويه ما تروحش سيفاكس Inouï Malmsteen c'est pas le gars le plus fort mais c'est le gars he put on a show شايف qui يطلع sur scène for sure Inouï non بس il est fort techniquement même melodically I think he's techniquement عنده تكنيك وحده c'est d'aller vite j'avoue it's a broad way of describing it there's a lot of things that come into it mais تعلمت معاه بليك يا دي جيتار existaient وعندهم des manches scalopées exactement انا نهار شفتها la première fois je me suis dit واو باش ينحوا باش they compensate هذاك the lack of intonation or the issues that create non seulement ça mais la touche elle devient plus rapide c'est vrai au lieu تحبط كاع باش هو دايرها غير الفوق في لا ستراتوكاستر تاعو هذاك سي الاخر بلاك مور اللي دايرها غير الفوق وعلى التحت برك في لي هو دايرها كاع لا جيتار دايرها كاع لي جيتار فيها بزاف اتس disadvantageous باسكو تولي كي تعبس شويه فور it bends the string سي بور سا تولي عندك اللايت تاتش وتولي رابيد tu devrais expliquer واش معناتها مانش سكالوبي مانش سكالوب الجاجا غالي جوستومون مانش سكالوبي سي مانش تاع جيتار جاي هكا دروا بلا le scalopage how to scallop frets c'est تحكم الاخر entre deux frets تحفرهم هكذا فوالا يجوا محفورين فوالا نحط لكم اللين في لا ديسكريبسيون لا تحبوا تشوفوا yes nobody will but there you go voilà it's not our fault دونك إنوي مالمشتين خلينا منو كملت معاه عطي لي الاخر تاعك ماشي غير انا شنو نقول لك كمل لي الاخر الانفلونس تاعك وين بديت تلعب لا فيوزيون قلت لي 5 ans Guthrie Govan was the main guy en 2015 je pense I think 2015 هكاك كي بدا البروجي تاعو مينمان مع ماركو مينمان وابراهيم بلال I think I'm not كي سمعت فايفز تاع جام تراك سنترال حطوها في هذيك لا فيديو ماشي ذا ستوديو فيرجن سمعت هذيك واحد لا فيديو شايفينها كاع راك شايف اللي يعرف Guthrie Govan شايفها I was like, dude, I have to do this. Et bien sûr, he's like super advanced technically. Non, le gars كان يقري. Non, ماشي normal. كان يقري ديكوفراوه تالمو يقري مليح. C'est ça. Il a été découvert بواحد لا فيديو اللي شغل انا تلاقيت بها في هذيك لا بيريود. راني شافي اسمها Ultimate Guitar لو سيت نعرف كنت مابوني ليه كاع ايبا قبل ما شفتو التم سي فري كو تعلمت الاخر تاع ستيف فاي تندر سرندر خلينا كان يدير واحد لي فيديو نسيت كيفاش اسمها الاخر شغل زعما اي بلاي لايك ستيفي ماشان اي بلاي لايك كذا كي تسمع برك سي كي تشوف سي غوثري سي فري سي فري دار فيديو فيها كاع لي جيتاريست كاع نلعب كيما دافيد جيلمور كاع وي ميمي لي تكنيك تاعهم على بيرفكسيون اكزاكتومون سي ان غا تري كاري واش يجيك من انا بروفيسور نو مي كراف هذاك اللعب نو سي جو بونس بور موا سي سي جو devais choisir شكون هو le plus complet et le meilleur pour moi si je devais choisir هكا خلاص لازم نخير Guthrie Govan كاين غونتا البومبل فوت شويه اللي يلعب مع غنز روزن واحد ماشي قلت لك نو je suis désolé mais Guthrie Govan by far c'est vrai que bon les styles diffèrent c'est clair ça I've never seen someone يدخل في ستيل تاعك يقريك راك شايف يدخل في لو ستيل تاعك يقول tu veux jouer néo classical لاخر هاك يقريك tu veux jouer du rock هاك يقريك بلوز يجي يعلمك كيفاش تلعب بلوز فريمون جامي سمعت واحد يلعب بلوز كيما هو c'est pas he's not a bluesman بصح كيفاش يلعب كيفاش يدير the bands اللي يديرهم the phrases اللي يخدمهم it's absolutely insane j'ai jamais vu ça في حياتي tu vois obviously شغل الجاي ما بداهاش كي كان 25 ans بدا دخل في لو ميليو
حتى كبر حق un certain âge. Hmm. Donc il a eu le temps de progresser C'est بزاف. clair, c'est clair. Donc voilà. فكرتني في الاخر في خو لي جيتار تاعو تاني بيوريش مازال يلعب بشارفيل أي. صافي لونطون ما شفتوش I'm not sure. مش عارف اذا هي فوالا كان عنده بشير واحد كان اللي- بشير ما دوكا وقع له مع شارفل. شارفيل كي سون دو فاسون دي sorte de Fender Stratocaster. يطيبوا لو مونش باش ما يتبدلش الاخر. They roasted. roasted the neck. Purée. C'est des machines de guerre, هادوك شغل ما stabilité, question. Même là, le bois qu'ils utilisent في les tables d'harmonie تاعهم شابين بزاف. Non, شابين visuellement. Ah non, c'est clair, je suis d'accord. C'est vrai, mais des louches finish, ما يصبغوهمش. تحس باللي it's natural. Non, mais c'est le bois. C'est le bois. vernis برك. Et encore, il a عنده une version satinée qui est toujours du vernis على كل حال. اوكي اوكي. كان جيتاريست اخر ما باش تعرفوا بوكيت هاد. نعرفوا تاني تيستاهل بوكيت ثاني لعب مع الاخر. صح سي فري لعب لعب مع مع Guns جونز روزين اليوم سي البودكاست تاع لي جيتار يلعبوا مع صح فريمون in a small amount of time ما طولش معاهم. صح مور اللي يخرج ما يقدرش سي با لو جروب تاعو شغل يخلص فيها دراهم. على كل حال الى دخل شويه دراهم. مي لو غاتش وما عندوش دي زالبوم سمعت لا ديسكوغرافي تاعو ما سمعتوش ما نكذبش عليك بوكيت هاد بزاف قالوا لي سمعوا بس ما سمعتوش. عنده une 200 ou la 300 de pikes avec l'homme pikes. D'accord. C'est pas des albums, c'est 3 morceaux هكذا 4 d'accord. morceaux ويطلقوا. شغل كيما يسموهم دوكا extended play EP. Non, mais c'est des morceaux bien complets. ماشي زعما هذا كان يحرقوا. Non, c'est clair, c'est clair. كيما دوك ثاني راهم كاع لي زارتيست اللي خرجوا في سبوتيفاي يسموها اي بي يحط فيها كاش 4 تيتر ماكسيموم و instead of just album هكا. عنده واحد une 200 ولا 300 تقدر تضرب طلات سي كاع واش و سكي جيم بيان في باكيت هاد سي كي لي ايموسيونيلمون شغل غيش يديك ويرجعك شغل. كنت شفت ويتشو كيفاش داير ولا جامي مازال شفت واحد التصويره مي بون ما وي دونت نو اف اتس هيم سايلنت كيما دافت بانك كيما دافت بانك مي بون دافت بانك على بالنا شكون كاين صورهم كاين غير سليب نوت لي ما شي سامع سليب نوت بزاف ما سي با تري انتريسون techniquement انا سي با مون تروك سي تو انا كبرت بهم سليب نوت ملاح سي صافو تكنيكمون اسمع انا ما نسمعش تكنيك اسمع لا بارتي جونيس كون في عمرك 17 سنه ما سي با سي كلير مي بصح جوستومون سي سا لو تروك تاع I was surprised with سمعت Guns N' Roses j'avais 12 ans هكاك 13 ans نسمعهم j'ai 24 ans it's still the same feeling راك شايف it's still amazing tu vois ce que je veux dire صح انا معاك that's the thing اللي حسيته مع Guns N' Roses تري ريسون ماش نسمع بزاف لا ميوزيك شغل جيتار ولا بيس دريفن ميز ابار فولفباك والجماعه اوبليجي سناركي بابي شويه سناركي بابي بزاف مي قهموني دوك ماش نقدر نعاود ندور بهم ميز ابار 2 3 مورسو جون شافو كان ولا وعلاش قهموك باسكو سمعتهم بزاف سي بيان سو كيما غوثري جوفان ولا بون لي استوكراتس الجروب اللي داروا مع براين بيلر والاخر سمعتهم بزاف اوترونس شغل يدوروا في بزاف اوكي انت عندك هذيك الطبيعه تاع تسمع تحكم كلكو تيتر بقى غير تسمع فيهم شغل ولا كلكو زالبوم خلينا نفتحوا السيفاكس مسكين دونك صرا لي عندي هذيك العفسه تاع واش راك تسمع انت هاد الايامات هاد الايامات ما نسمع بزاف ميوزيك ما نكذبش عليك ما عندكش كوميوت كبيره واقيلا ماشي نو عندي جي ان ديفو ما نسمعش بزاف لا ميوزيك كي نكون نخدم شو فوا لازم كي نكون في الطونوبيل ولا كي نكون الاخر موستلي فيس تاع واحد لو جروب يدير دي كوفرز اسمه سكيري بوكيتس جو سي با اذا تعرف من بعد نبعث لك اتس اميزينغ لازم سالو تحب تجوز البودكاست جاسي فاكس واقيلا يا با دو سوسي on y retourne donc واش كنا نحكيو انا نسيت du coup on va transitionner directement le sujet كنا نحكيو عليه l'informatique et le développement en l'occurrence de jeux واش راك دير سي محمد بون درنا روبلوكس عندي روبلوكس 2 روبلوكس 2 زد donc كيما قلنا je suis un informaticien je développe quelques trucs ما رانيش top parce que c'est difficile de l'être كي ما تكونش كاينه خدمه le dernier été
بون كاين ان بودكاست نشوفه اسمه ذا اتش 3 بودكاست مش عارف تعرفوا اتش 3 تعرفهم هي هو مرتو هيك لهم هي ايثن كلاين and هيلا كلاين بون هادو خدموا بودكاست and they have producers that are part of the whole show راك شايف شغل يضحكوا معاهم يهضروا معاهم it's like they're there ماشي زعما سي فري كي يخدموا الخدمه هذيك مي راهم معاهم so one of them they're bon it's a comedy podcast راك شايف mostly one of them واش دار un truc un site web تاع تمسخير c'est une blague it's a inside joke تاع البودكاست I'm not gonna explain it مي دار ان سيت ويب اوتور دو هذيك لا بلاك من بعد موراها شغل صاب لي لو سيت ويب ويمشي راك شايف شغل دار له ميم ميرشاندايز تاع اراوند ذا جوك صابوا بلي ويمشي بعد قال لك ياه هاي ندير ان جو فيديو راك شايف ونحطوه في هذاك لو سيت ويب ولا نحطوه سور ستيم ولا كاش حاجه اند ذن حط في تويتر وانا كنت نتبع هذا ليستوار باسكو نسمع البودكاست حط في تويتر قال لهم بون خاوه قال لهم كاع الدراهم اللي يجوا من السيت ويب راح نحطهم في لو جو قال لهم جو في ريان لو بروفي هذاك ماشي حنديه انا قال لهم شوي شغل لو سيت ويب اللي باريش راك شايف قال لهم اللي حاب زعما يعاون سم ديفلوبمنت ولا ارت ولا كاش حاجه we are here and I'm not an artist and I felt like I was not able to I didn't have the courage باش ولا the confidence باش نروح نقول له I'm here راك شايف surtout gratuitement هكا and I didn't باسكو حياتي كاع بون 5 ans هكا كنا نخدم game development هكا I'm not out هكا بصح I didn't trust myself enough to send him a message ça devient intéressant voilà بعد قلت خممت un jour ou 2 jours هكاك خممت ما قلت ولا غير نسي نبعث له ميساج اذا جات اذا ما جاش pour moi جاو ليه كاع صوتوا عليه كاع شايف كاع التوب ليفل اكزاكتومون H3 عندهم millions of views في الاخر تاعهم شو طلع عند جو روجن تقول له بون نقدر ندير اكزاكتومون it's almost the same Joe Rogan is a bit bigger في البودكاست بس في يوتيوب H3 is bigger لا H3 ولا حاكمها اكزاكتومون ماشي وقيلا you're right I think البودكاست I think you're right yes دونك موراها بعث له ميساج وي أنا جاي on finit le podcast donc كاتاستروف ماشي نازم سي نازم نازم قلت لك انا بالي حيقول له اسمع ما تهبطش راهم يديروا بودكاست لا شوف لي ريبيتيسيون معليش از ذا فان اوف ات دونك قلت لك بعث له ميساج وريت له some of the stuff I did unprofessionally as an amateur شو فيس شو CSGO style game مانيش عارف 2D style game c'est ça que tu faisais ça depuis 5 ans je fais ça depuis 5 ans بس on and off شغل ماشي زعما كيما الجيتاره هذيك تعطيها عليها شايف بعدها قال لي ولا غير it's good قال لي I love what you're doing قال لي خلاص قال لي we already have a main developer قال لي نحطك as you're gonna help him شايف لا خو pas de responsabilité exactement long story short I became the main developer السيد هذاك ما كان يدير والو the main developer didn't have the experience at all انا كنت نشك في روحي alors que هو اللي كان لازم يشك في روحك شايف اخو confidence yes yeah c'est vrai it plays a role justement it plays a big role رد بالك تحقر روحك jamais c'est vrai and then look I'm the main developer I'm basically the leader of the operation besides him parce que he's the guy who pays the owner c'est clair au début je قالنا انا pour moi j'allais le faire gratuitement قلت بالك he's gonna give me a shout out for my Instagram ولا شي حاجه في البودكاست who knows قلت نديرها وخلاص au pire I'm taking experience from it من بعد ما راها السيد قال لي اسمع قال لنا قبل ما I was the main developer قالنا ندير لكم 100 اورو هكا $100 قالنا شغل as for thank you for the work and shit قالنا كي نكملوا لو جو and then the game started to become bigger وانا I was tellement كنت نحط وقت فيها ايتو كو شغل I was not doing anything else au point وين نسيت قال لي اسمع انت هو the main developer and I'm not gonna pay you $100 I'm gonna pay you شغل for the portion that you already did he paid me $450 which is great I'm gonna buy a guitar with it نزيد لها شويه ونشري جيتار تحيه H3 يس سي دي جويف مي هايلين ان شاء الله ما يشوفوش لا فيديو ما نوريلوش لا فيديو لا نوريلو لا فيديو il va rien comprendre parce que c'est en arabe c'est un suédois هو he's one of the producers he's not the main guy donc راني the main developer لو جو هذاك اللي ماش نحكيو عليه قلنا راح نحكيو عليه في ان بروشان بودكاست جوستومون باسكو اني حاب نديرو لو بودكاست هذايا وين تحكي لي شغل
يا اخو انا ملي كنت صغير ام جيمر شايف يس ملي نشفى روحي عندي ملي نشفى روحي عندي مين جيم وعندي جيمز نلعبهم كيما نكونش نلعب المين جيم تاعي هذه تالمون شحال جيمر انا سايد بيتشز هذه يا اخو تاع شغل تقصي صاحبك شغل وشنو هو المين جيم تاعك هيا نلعبوهم اون سيغتان ايبوك سيتي وورلد اوف وار كرافت درت واحد 5 سنين مازال محطوط في الباغ دو تاش ما ندخلش كاع فيه صاحبي فرصاني في لي زيكزامان قال لي ديرو جبده اخو جبده حكايه شوف I know you're gonna get mad صح ذا جيم هذاك على حسب واش لعبتو ما لحقتش بعيد بصح اتس تراش ابسولوت تراش يا اخو سي لا كوميونيتي سي با لو جو بالك باسكو يا اخو ذا هول جيم كانوا يقولوا لي روح جيب لي 5 حبات بيض نروح نجيب 5 حبات سي بيض لا ميرد كي توصل هاي ليفل تولي شغل خدمه تولي خدمه صح قالوا لي كاين لعيبه يدخلوا منها دراهم كاين في كاع لي جو كاين عيبه يدخلوا دراهم كيما رونسكيب ماشي كيما سي اس جو اتس ا هول بزنس اسايد ماشي داخل في لو جو tu vois نو كاين عباد اللي شغل كيما رونسكيب هكا يفارميو ويروحوا يبيعوا فارم فور ريال ماني نيو وورلد ان جو كو جي ريسامون كومونسي كيف نيو وورلد سمعت بها نيو وورلد سي امازون شغل باينه باللي فيها بون سي امازون وكيف دخلني معك خو علمني bah il faut 40 non il faut déjà 40 euros تاع لو جو ومن بعد سهل نعلمك مي وشنو خدمه تنسى الجيتار تنسى خليني داير بديت وصلت نيفو 30 وقيله j'ai pas le temps surtout en master 2 فرق بلي شغل اتس ا فول تايم جوب I don't have time كيما رست انا هضر عليها المره خلينا بيغي رست شو سي الماينكرافت غور En tout cas, Wassim Rahmani, c'était un plaisir. Merci beaucoup. Merci pour l'invitation. استضافة هذه dans des conditions plutôt spéciales. Yes, كنا حين نجامعوا. Mais il y a un petit souci. Donc, بالك la prochaine fois. Inchallah. ماشي Avec plaisir. Bon, ماشي la prochaine fois, mais كان نحكموا les jeux نقصروا عليهم. نقدروا نحكموا les jeux, on fait un jam. نديروا un jam شغل 8 bits. يا خلاص. تعلموا ماريو. يا Wassim, merci beaucoup. Ou Gigi on the job, كنت عارف. On what? yes. H3, je savais pas. سيت قال لي كنت مازالك حق روحك شغل راني نديفلوبي جو تعرف نو قلت لك عليها قلت لي حنديفلوبي جو يس صافي وقتاش قلت لك عليها في البودكاست هذا فوا تلاقينا نو بصح I was already خلاص كنت لحقت شغل I still talk about it modestly parce que I don't know شغل I don't know where it's gonna go I'm literally the only guy developing راك شايف يا اخو كان زعما بنادم صح له عبسه كيما هذه يزيدها في فيسبوك بروفايل تاعو سي فري صح يزيدها في لينكدين ويدير لها تيتر قد هناك je devrais le faire parce que justement if you have something if you think you have a certain level في حاجه you should شغل jump on it سي سا شغل جامي تنقص انا نديرها بزاف شغل لا فوس موديستي ولا لا موديستي تاع لي شغل الناس يحقروك الوغ كو نو خو عندك عفسه كنت يقن منها على بالك بها يا خو if I can say one more thing على هذا لو تريك بالذات شفت بزاف عيبات في فايفر تعرفوا فايفر لا بلاتفورم هذيك تاع فريلانسينغ قلت ما نقدرش انا ندير فايفر because I don't have the quality I don't have the level c'est ce que je me disais aussi yes tu vois ما دخلت تما سي فريمون عيبات دي نولار راك شايف getting paid thousands of dollars they don't have the level شغل not even close to me هكاك ويدخلوا دراهم ويخدموا 5 stars راك شايف 5 stars jamais تحقر روحك ما تحقرش روحك voilà that's the takeaway of today اي ما on finit ça et on finit le podcast sur ça merci beaucoup تحقروش روحتكم نلقاو السمانه الجايه انستغرام تاعي وسيم رحماني لتحت thank you very much هذا واش عندي عندي غير انستغرام ما تحقش حاجه اخرى واش دير سي فري فتح لينكدين باغ كونتر I agree surtout في الدومين informatique ouais 41 minutes